يا ري السلام عليكم ورحمة الله وبركاته عارف كده الله حاضر مش تنوي وين تهيو I have no idea because هذا واحد سو قلي كمبيوتر كي يا واحد إنك سو قلي أي ماك بوك يجي يا ري welcome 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 السلام عليكم ورحمة الله وبركاته my beautiful people وين السلام يا دمانتي ملك سادو قدر عسك تشوفتين باع waxaan eegayaa baalkan inuu live ka wuxuu yahay kan maanta akhira marka welcome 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 hari waxaan rabaa inaan soo waco dad badan oo shiikhiya baa jira inaan soo waco laakiin waa soo wici laayahay akhira computerkii weyn halkaas ku jira Are you crazy? Life kaatan rabaa inaan galo naa imoot sidee Ayer rala hal rala hal. Okay, tadu awi ikra, lakin mantin mehdi mu awi ikri. Khare yar bayne hadlan. Hajes la gawa ahor tamar ka MacBook lu guturo, wala la awi di please. Horta wajid maal salamene dinga damba. Because I think in America, so we can like it. The Sankus Balogwa Guran Berzig, Allah Bedawet Bedaw Barakamalaham. Of Bedawi Barakamal, I have no idea how to call the people from Mac. For a MacBook. Oh my God, I just like. Nah, they want to blow gray. Harry, internet the country got other character. No, no. Harry, which is to Alice so there, you know. So, my name is Machiro. I have no idea. What do I'm listening? Of course, which now? Allah, what's so Icarano? Woo! How are they now then? That ought to go to your item, and you can follow with walk a tour together. Well, I follow with walk a tour. I have a lot of your item. Maka, no, I know at a thorough, no, a flagato, but you can talk. You can talk as much as you want to. السلام عليكم إيوار نعم واسو وعن أد يقول حبنا تهي محان قول حبنا كل مية فؤاد أنيك يصوع هذا فؤاد نو لو horta walaalkeen way noo jawaabi su'aalo far badan aad weydiiseen halkana makeup ay ka marsanay garaa lahaan makeup kama jidin makeup kama taas ku dhog dhogay bay oh my goodness mashallah mashallah ha waa runteeda walaashay waxay tiri qof kasta yuu dhihin qof kasta yuu dhihin iska soo wac لكن قف كفي عن قف كفي عن دين تكليها صح الله هاي بيبي I'm live from here I don't know why but my telephone is crazy yeah asking him new telephone I want a new phone yes because it's not working I told you it's getting a new telephone yo there fact is for the like if you got Yeah, MacBook. No problem with MacBook. MacBook's working fine. But this one is fucking crazy. No, no. In a day, I have been stupid. Alright, get out of here. I think I'm going to put my telephone on the phone. Have a
قف وذاعده بنا نقول بعنا يسوعو وذاعنا أبعنا because إنك بدر بحال like will أو دين تكريستان كأرض أبو بدن أم علينا أو دين تكريستان كفضية واحد لي سؤالي وإنك توابي يرى على هذا خير لكن وحنا بقى وداد انه هذا وداد هذا انه هذا no problem guys no problem دابا دا موسكا قليني ناي دابا دا موسكا قليني ناي بارو عن السلامة لما انتي الملك استردون قد عليسك تشوكتين خارة ان شاء الله بإذن الله كريم تد بدن على اللغة إيصاب قلي أو مسلم إيو مسلم إيو مسيح ويسي بجيرو ما ربي القف والبو وحان ربا بريفت مدام إيصاب قلي إنا نقود شوابا إن شاء الله ويدين كتواب الدونا إيسوغا وحير إيسوغا دادك بريفت كإيصاب قرع إيو بليس and بليس and بليس إيسوغ مجا عمر محا اوضا تاتو سلام كبحي مجا عيسى محا دوايسة تاتيك ولا لا محا عمر ها نقضى محا علي ها نقضى محا عيسى ها نقضى هلو don't say that هو يدا مجا عيكو بحسي واحد كستوها احاده يوالد كان مجا عيكو بحي هاده قفكو انو هستسا معها أكيد هذا بس سؤال إيشو يدين هذا كسبار بينه قط شوابه وأنا يدين آخرين ده أنا قف كاتو كرال النقطة السؤال هذا إيشو يدين ما كسر دوال خير welcome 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 بمن تين خير سر دوال إن شاء الله هرت مفتح هرت ما بقرن هاي ملك كلا الصوع لكن تقولي هو هاي صوع عن أوكي سنا ماشى هاي الصوع عن if they want يا صوعي ولا لسانك ويل كراتون شرق في كاسي سوعي اوكي نو وي قوموا بقى نكون علينا الناس تكون يلا سوعي ذي سلام عليكم عليكم السلام يا إيمان قولوا حي برمامج كبير ترتاه ما يقولكم واضي كبح لما تقدر ما هو كبح يبيه وحاول على بيات صانة بندق وصلنا بنقطة الحين تو كتير عدد كنا وكم قلايا ولا وذات ما تمس وذات كذا وذات مس you know like دين توح ما كنت قانا حبيبتي سيف عن موت قانا دين وذات مطع شيء قانا عور هذين هنا عو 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 يا هه hello hello ها ولا على معن Okay, God, that's Mama Kali. No, no. Oh my God, I'm sorry. God, I'm going to be السلام عليكم واتوما ولا لا ولا لا عود كاغ اد بو غامي ما ديرين كتا دي غور عليا بو سو دوان كتا تلفون ها ولا لا كو سلام يا ادك يا يعني دتك ليش كجربا ولا لا وا كا قادنا عليكم السلام ورحمه الله وبركاته سو دو حبيبتي هاي ولا لا كو سلام يا ولا انا هسه قف مصرنا ما شاء الله صح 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 صح
هذا وما سنت ولا على لا خير كسي يا حبيبتي thank you sister ما سنت sister that's okay sister قفل برا أيكي سفري ويا هاي ولا هاي حبيبتي سلام عليك ما شاء الله إلى هو نوطة ولا شيء نعم don't talk don't suffer sin welcome خيالي welcome romantic قصور دوالة قف كرامل صوع تما وصوع تما كرامل سنتر بوك صوع تما and welcome أيانا الله إن شاء الله بين الله كريم I'm welcoming you وبعد الصوع على تما كير oh my god قف كني وحو يري ما كل فعمل كلها الله يشود درنا نما كسوم على القار كود ورنجع الشود وانك الشونة ولا على الإله كبر سبحان الله أوف قف قص لا يصير يسوع عني ولا يبحى يسوع عني ورد درك جوتي نما كسوم على القار كود خالي السلام عليكم صدوا هذا خير هذا منتين انت فكرت انه قد استنى صور له هذا انت فكرت انه كان ليسو وانسينا يا واحد تانس بانسينا يا خياري مالك استبك الصبح وتانس بانسينا يا الهي وربي وما احيات تقف هذا ترى مسج كان ما يدين اخريا مسج كان هو مسج والن انا كنا حدونه والله هاي اعوذ بالله من الشيطان الرجيم اعوذ بالله من الشيطان الرجيم ثانك يو ولا لو السلام عليكم الو اقصو يا ما هلاي ورع يقول عيار انه I don't want to. خياره وإن سلعاني دمانتين صوت وهذا ولا لايك قالك ملك استعدونك تعاليسك تشوكتين هداد وداد وين تحي الصوع إن شاء الله هداد وداد يرتحي الصوع تو ما لدى قارك واحد مدة انت بضل اللي يقلي عقلك وإلهي كبقو سفي عن اندي نؤفرة اوكي أنا جانا يقول صو إريانينا تذكر إريانينا أتونك إلهي وحو واسعي إن قف قستا أوكي بنت طبعا وعيا سوي صو وعد التوانشير السلام عليكم الو الو هلو الو واو قبر وذا ذا بس هو استمس والله قبر وذا ذا وايت هذا وارك قبر دام حنا بينا مر كلام كل الناس سكنيا نعال الدين هذا الوقت سدي قبر تجاب وين بابا حنا تقول وذا ما شاء الله لا بركة ولا عليك بنت أحمد سلام عليكم بنت أحمد هلا وسلام عليكم هلا سلام عليكم
ايكو سيستر او ماي جاد وا ودا دد تونك وي لهبه وين لكن ما الى هلصو هذا الصوت هذا الواهي وقصي هذا ولي طار وقاتشون أنا واتيك أنا وقاتشون السلام عليكم عليكم السلام نعم أي ورا ولا وفي أنا ولا على حبيبتي حبيبتي وحديث وقرت أنا وحربت أنا هذا الشو مكا ويلكم ماي سيستر مش كنت بسعود عماية طبعا حاجة تمنى كسو كاريك اللي برا لكم بانركي هيا مطها يا ديجا محيطة علشان ودادت معتها يا سيستر ولا علم ليه ما هي ودادت معي برسة بس ايه ابو سلامو من دوني وطارك thank you thank you سيستر كاي جيسن عادي ادنو كو سلامي ولا الان ينو عن كوتش على فرنمشي فيسبوك اغنو عمصر ادنو كو سلامي يا ولا سيدو كلا thank you so much ولا ولا كان محقول نستحين إسا. محل جهل ليه ولا رحت على ما. هذه وارد ما كسر لعبته. عنده صور لقيه سول لعبه ولا okay. هيا هيا ولا لما عيما أتكم السلام يا ولا. سيدو كلا هونو كاكاري السلام عليكم ولا. أيتها. أيتها. يا ريت يا ولد نسوي اسم مهر شو الو الو السلام عليكم وعليكم السلام ولا لا بنتو ولا باب ما شاء الله كبر هذا تصدوا وانا ضرب صدوا هنا أديك عيا مدن وان صو وعدي ولا لو حربت أنا فكرت هذا برنامج كذي بتو. إنك عطاك خمس لمية. أو ما أنت أصلاً ديكو صو كل بس قبل وين الحجاب على باب التوت الباب ده إيراني. Oh my god. وح أبا ما ديكو صو ما ديكو صو كل بارين إسا. ولا على دقيسو ولا على ما مسلم لقى ما وحلقة الله يا صومالي مسيحي بقى لقى الله لكن نعيمة إنك يا لقى الله ماشي كم السوقن ولا المعنتو ما يسرع شيء نقول فيها جالس تعصب وعدين يا لا وقت الصاحب إنك يقول فيها أنا تعصب ما شرتو هذا إنك هاد لين وما أحسن طاي بيك أنا حقت برمي مشكلة وتشرك كهذا ولا لو كان سعر كفاية السوق نيكا ولاد كان قصيرة كبارين كلها all gift man people are so crazy وكبر وين وكبر شيخة chance بنسيه وشفري وصل وياي وحأرن كي قصة قطة نيكا كبار كم يا مثوان المسلمين نيكا عطان كي كبار أوه نايا get out الله يواري العجيب نوم أروان سلامة المنتين صور دوال هياري تدك ولا لدينا قفك دولو مسيحة يوديبات حيثتو عمقو عادرك طوال صور دوية لغو مبوضو ولي قايد ماد عرقتي وداك تدك عينا يوشيقو عينا يددك أولي إلهي هدلو سالو يونو ماما عركين وين صوت وين هذا كينا Yes why she cares هل كنا لقاها الله دباتة مشي كتاكت أحوال لقاها الله قلت أخيالي أخيالي هورت سومالي المسيحي قاعد مين نقاط تكتمسو وين لتشوغان هل قف قعنت أسوتها بتوديك كجرا واسئل حاودي لساني كاقا إن لقاتش ورني ورشيكو ننكي قمت شوكتو لنا عدانا دارتين الدنكو كبوها ميلاك الرات صدنو خياري وحان أبا هانا هاي
waxaan u baahanahay inaan ogaado inay tageen waaleen hadday joogaan dasakeyn. Su-aal ayay ku weydiisay, u jawaab kulahaa. Dadka masajka ii soo diraaya aada u mahadsantihiin, way dasakeen, aada u mahadsantihiin. Soomaalida boqolkiiba horta boqol aad bay aniga diintooda yaqaana buu yiri wiilkaas. Okay, wiilkaas aad u fiicano wiid walaalo. Cid kasta waan soo dhaweynaynaa baa la yidhi ono. Okay, cid kasta waan soo dhaweynaynaa, cidna nagama aysan dilin waan soo dhaweynaynaa. Akhyaare, ilaahay ka baqaa, saqajaanimada iska daaya inta qaytamayso, inta wax soo qorayso. Aniga sheekad mahi, aniga diinta inagu filan waan aqaanaa. Qofkana bili aadan, aniga bili aadannimada waan ixtiraamaa. Saan idin soo sheegay akhyaare, gruubkan ilaa intaan aasaasay, intaas oo gabdhood oo masiixiyiin ah oo soomaaliyiin ah oo caruura le ayaan aqaanaa. Diintooda kuma daardaarto, iyaguna diintooda kuma daardaartaan. Si bil aadana maan wada hadalnaa. Intaasoo qof oo wiilal oo maxay tacalashaan ama gay ah ama transgender ah ayaan aqaanaa. Bil aadanima ayaan ku caawiyaa. Akhyaare waa ogtihiin, bil aadanima inagaba aynu ku joognaa wadamadan reer galbeedka oo laynagu caawiyaa. Haddii aad intaa ka baxsan tahay walaal oo wadaad weyn aad tahay, aniga maal dhato wadaad aan raadinahay, waa riyooday wadaad baan raadiyay. Gabadh baa isoo wacday, waxay ku dishay maynin sheeganimay oo gabadhaasi hudhudhuw hadhadhaa bay ku dishay aniga dhanba. Aniga hudhudhuw hadhadhaa ma u baahna, waxaan u baahanahay gabadh iga jacayl bixisa riyadayda. Marka akhyaare, ilaahay subxaana watacaala ha inoo dambi dhaafo. Dembigaana dembiya fara badan baynu korarsanaynaa had iyo habeen. Qofkuna marka aan fursadda siiyo, waxaa fiican inaanu hadalkiisa ku soo koobin. Naciima, adiga ninkaaga gaal miyaa mise waa muslim? What the fuck are you talking about? Wa hello, hello, sheekada taas may joogtaa? Yes, Yurub dhibtana keentay waxa waayasa aynu farta isugu fiiqaynay, bum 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 taa isugu haynay. Hblayo waa la qabaa, hblayo waa la furay, hblayo waa la keereeye, hblayo waa goono gaaban bay xidhataa, hblayo xijaab bay xidhataa, hblayo makeup bay marisaa, hblayo waxba ma taqaana, hblayo waxba taqaana. You know what guys, haddii maanta qof kasta halkaa laga saro, halkaa hadii laga saro, halkaa hadii midi lagaga saro, dhiig baa ka imaanaya. Dhiiggaasi ma ahan dhiig muslim, calashan dhiigga kuma qorno, dhiig gaalna kuma qorno, waa dhiig casaa kasoo baxayo. Dhiig madow kuma qorno inuu qofku madow yahay, inuu cad yahay kuma qorno. Waa dhiig caadiya oo cas, dhiig cas, all the people, dhiig cas baa kasoo baxaya. Haddii uu dhiigaagu nooc kale yahay akhyaare, aniga blug yahay waxa yahay, marka aliens baa tahayba calaashan. Qof caadiyaba ma tihid, qof aliens aa tahay. Marka insha allah hayna ina qasina dadka igu xiran oo soo dhaweynaya boqolkiiba boqol. Maxay tahay dadka aniga igu leh, dadka janis hasiin, dadkan aan muslimka ahayn soo dhaweyn oo muslim oo janis hasiinina idinka idin taala akhyaare. Gurigayga inta igu soo gasho afka iqaba waxaa tiraa naciima, don't say that. Maalin dhow horta waxaan rabaa inaan makeup sameeyo ay ku taalo, speak up. Of course qofku inuu hadlo way fiican tahay, in uu qof walba ra'yiga iskaga hadlo, in aana kale naga jahil bixiyo oo maxay tahay calaashaan aan jinta islaamka loonoo dhigo, lana sii baro, lana sii lana xoojiyo, waa u baahanahay. Ma fahantay? Marka insha allah biidna illahi kariim wax khayr bay noqonaysaa dhammaantiin. Qofkuna markuu media soo galay waxa fiican wax fiican ka hadlo. Ayguna saqajaamina nimayo aniga, ayguna saqajaamina. Okay, odaygaagu muxuu yahay iyo keer muxuu yahay iyo qofka aan xorta siinayo iyo qofka aanan xorta siinan iyo waxaasoo dhan. Mida kale qof ku dhahay aniga, qofka haduu ku dhahay aniga ilaahay baan aaminsanahay, waayo waad u leedahay Naciima waa gaalabaad, hadda baa kusoo qortay walaal. Ilaahay ka baq, ilaahay u laabo walaal. Hudhudhuw hadhadhaa, Soomaali, Soomaali maryo waaweyn.
صدر سؤال كذا وانتي ذا قبل إنه مسلم عادي سكد ولا العادي وحاس نبما نحن وحاس ولا الوادد سكا وادد سكا عين كاسا هذا تسوقر تو عن قرح بدن هاي يا هذا تسوقر تو عن فلح ماي ولا لو يدق إما قرح سين سد إلهي بس سبحانه وتعالى سيد اسمه وحنا نأمن سنة يرونتي هذا هذا ترى هذا النعيم وقرح بدن تها إلهي سبحانه وتعالى آيات أمانة سأم هذا نقيسا because أنا إلهي باي أبوري لكن هذا ترى النعيم وحنتها إلهي بعد دجال كوقا هذا سو حد لا ذي إلهي يوقف فلح بعد أبور تي إلهي بانكوا داري كورن قعنت أكو سوقرت إلهي أبور تانكيس كرياتر كي وينا آيات وحد لا ذي نين عاد لي هذا بين واي بين واي قفكن وحن بعض أبورتي وحن نفلح you know what وروح الشاطة وروح سكول حدا ورمركز خصوق رئيسين هذا الكيس هذا الكين يوحينا ذن ميسان ويالا شل ما تعرف قرح بدن تأكلها yes مركا that's okay يعني كم حنا قاية ده تقول ترى هذا النعيم ومذود هاي مذود كان كهلا I'm black هذا ترى ده وان قرح بدن عايز سنة وهلا and مركا هذه أنفول حما هنا ولا علو إلى سبحانه وتعالى يد يدين كرتها مركا آه thank you thank you مريم thank you so much ولا علو إن هذه سوقرت خيار دت كربا إن يوحي سوقران السلام عليكم كل يحيي سوقري because ووحي تجس تجع الصور راعي السلام عليكم ولا علو وحن كالي هاي شيك داس نانانا شيخ بانا هاي نانانا كسو دريونو شيك داد لكن داد سو قرطو سلام عليكم وكلية ما عرفت اين بوكس كيغا انت تاس او قف قف قو اين او تشيد دي سموجي او ريل تكست اما كت سو قريتو خارة خير با اني رجنا واني تعال هاي بريتو لو حنو سمين ايا او تانك يو عبد الرحمن والعلا تانك يو سو ماتش ويل كاد ايس دري مزاج كام عاد وما تسيح بقولك وبقول غير هذا وما تنتهين انت كيف قعدتي برنامجك شيخ هذا نتشوقين وان كف مايكل الشيخ ما تشوقين لكن ويلكي حتى عمرنا وما علينا يا خياري نعيمة سليمان thank you ولا لا وما سيدي ساقفل ببرغرام وغيب قاتل إن شاء الله بإذن الله كريم وحي برايفز مسج أهنا وإيسو قد بين كرتين قف كستبها النقضي بإذن الله مركا عادة وما سنتهين أخياري حترامك وإيمان حترامك دين تهناي نوشيكي علشان رسبكتك إنا قفل برسبكتك ريسو قف لماذا ويهي إنا كو رسبكتك ريسو قفل بنا ما أغان كرتين إلا إيقات كبتي تكو سعوتي مو يعني قفنا ما أغان كرتين إلا إيقات كبتي تكو سعوتي مو يعني وقت خير سومالينا أحبال وأرورنا عيا عدد كريستنتي عدد صعودات مسلم تعيا عدد وحكة صدق هاي بخير وهاللي سوب عين كعمل سكب صدع ودن كي هلا توسيو إن شاء الله بإذن الله الكريم ودن كي هلا عاوية ودن كي قرحة كدعي هلا محيتي علشان هلا يسعاوية ولا لين thank you thank you thank you I know وين أحتاجك وقروح كذا نعيا I know I know بفا بفا سكروا هي ميك اب نو بفا نعرف انا نو لا هلو دو هكاك سكتال بهذا الالتراء دو هبوقت هيل صندوق قدنا بفا كبر ويك دي يبالي بلا سكريب كمو دانها ديو بيلي كبت اوكي كمان سا كب كما دايت حكولا دا ستن سبريك يسي انا كان امين ولا لو امين آمين ولا لا يالسو دعية دمانتي سو دعية إسو سو دعية ولا يتدك ونمرك قاركو تيكد انو ايقو قصل ساعنقا وحال ييري وحان كا قصليني وحما أحان يباتدان كا قصليني يباتما أحانو غير وايدي خيرا انيه كينا يا با كوستدن ولا لمحاي ويدي سي لعكتن يا رخيلة ولا لو مسج كيجي قصوع هل كان يقصوع ريتنا هل كان يقصوع لكن ولا لو كبح حياة إن شاء الله
aan soo galayo maalinta dambe next time markii aan soo galayo waxaan kasoo galayaa macbookaygana kasoo galayaa insha allah because macbook is working can you see wax kastana waa looga jeedaa macbooka oh my god taale waa anigii aaday maraykanka hadda waa soo laabtay beritoola aroosaa jiro makeup ayaan marinayaa qofkii raba xataa waa u marin doonaa insha allah xataa meel laga suusuum garee ma garanayo markaa qofkii rabo hayla soo xiriir insha allah inkasta oo buug uu buuxo kolay afar gabdhood baan u marinaya afar gabdhood wax ka badan oo marin kara dhabarkay xanuunayo Amin. Ya walaal. Allah baraki. Walaal, that's so crazy, wallahi. That edu, edin man muslim, edin man did. Walaal, inaan blogan isku daya, lakin I don't care, walaal, ya. War khayra idir chenaya. Dementi khayra idir chenaya. Waana idin chalaya, walaal, hai batil. I love you all. وحي سؤال آخر سو داي because I'm going now. بريتو لاني شقة اللي جربا tomorrow شقة يا اللي جربا خياري. كديبنا ما يكبع اللي جربا مركا قفكي هاد لاي وزودين كرا هذا الكيسو. نتذكر نيمبا ورنيمان كم يعني ورت عشان نقار كود oh my god. oh my god. قاري وخير عذر تناي وإن شاء الله هاي كل سؤال مقتين وان أخري كمان تجينا وحي وانا سناو دوما كتشوابي أبا يا بليز بليز حقي إيصو عن معه إيدو ولا الإيص وفقني حويري مريم ولا لو thank you so much thank you thank you thank you غير خير عذر تناي شيخ با إيصو كلا شيخ شيخ wait a second thank you شيخ هذا إيسك لا لا ما صرت هاي لا أكوس خير كاسي ولا لو لكن مركب لايف كبحان إن شاء الله نصور وعدونا إن الله أنت إلى الصوب الشغل حور العين بتاي كلها لا خير كاسي حور العين أنا حور العين أمانتي نوكم هاتسنتين خيارة غفكستا عيدنا الدايدين كيدين تالا I don't care وار خيارة يدير تشينا يا I love you guys Hello Oh my goodness واريقات تقضى يصوع لي غير خير عذر تشنا وإن شاء الله I love you guys take care إن شاء الله مالي ونكسن هبين ونكسن قلب ونكسن hello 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 وعليكم السلام وكما غفك إله الله يارت وكما أنا أدر حقيقة زو عيسى أنا وهرجيسين شو خذر بلنا ها خذر صوره وناظر الله يفوق كتير أولي محاولة لو كاع وما هاي هي ما قاعد برنامج كذا وانا مو واصل هذي وبرنامج الله في عال أوري ملا ما هتسند ولا لا صح وذا وذا عدم ما هكا وضع أصلا نعيمه كله ما شاء الله وقال لك يا ولالو
أنا لكن قفل ما كان ذكرى هير كان يجي وما ذكرى إن شاء الله وعاد والله أبا وما سنت إلى آخر قصيرة Thank you brother أبا وما سنت هاي سوماليدو waxa ka dhaadhacsan Soomaalidu waxa ka dhaadhacsan wax masiixiin ma jiraan dad laakiin waa darki Soomaano ta Ilaahay subhanahu wa ta'ala walaa la waan kala daadadsanayay in soo aruuriyo sukan keen insha Allah biinillaah ayo hadii gaamdan walaa la wax sida waqtigaaga noo la qayb qaatay thank you walaa assalamu alaykum walaa That was good. Well, okay, this is true. Mashallah, mashallah, mashallah. Oh, Allah Pari. Thank you, Walalo. We are all good. Marga khaira khaira idir chenaya. Pray for the message, inshallah, is there. Khaira idir chenaya. Why not? Why not you tomorrow, inshallah? Marga shakala katsobaro. Makeup and no semenaya. Tinto and kahalena. Pastor and kahalena. That's the one. So do we need that? Thank you so much, guys. Love you.